اے جا ایریا ہے جی، سارا ہی منگلا ڈیم نا ایریا ہے۔ اتھے پچھلے دیہاڑے عوام نیاں لگیاں ہوسن جی دوڑاں، تاں ہر کوئی بندہ پوڑی رہیا سی کنکاں۔ تاں اس ویلے او بڑی کوشش کری رہے سن، بڑی دوڑی رہے سن کہ کنکاں اساں پوڑی کناں، پوڑی کناں۔ تے فائنلی انہاں کنکاں شنکاں پوڑی کنیاں۔ جی عوام کنکاں ڈھوئی تے جائی رہی ہے جی گھراں نی طرف۔ اس خوشی وچ اتھا رکھیا گیا جی جشن۔ کنک ختم ہو گیا ہے۔ اتھا او عوام کٹھی ہوئی ہے جنہاں نیاں کنکاں پوڑن گیاں، جنہاں نیاں کنکاں جا رہی گیاں نا۔ او جا وی منگلا ڈیم نے ایریے وچ کنکاں پوڑی رہے۔ ساری کنک پوڑی کندی رہی ہے یا رہنی ہے کوئی؟ نہ، نہ، ہالے پوڑنی ہے۔ اتھا تساں تکنے ہوسو ہر طرف تساں کی گڈی ہی گڈی اور موٹر سائیکل ہی موٹر سائیکل نظر آئی رہیا ہوسی ہے۔ کنکاں نی بہو۔ کنکاں جناب، کنک ادھی تے گئی کٹن، تے زیادہ تر پانی ڈبی گیا، تے کچھ لوگ افراتفری نال لگے ہوئے کٹنے پے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جو ہے جی اج انتہائی خوبصورت ہے، اپروں وی نمبل ہویا تے ہلکی ہلکی ہوا وی چلی رہی ہے۔ یعنی کہ موسم جو ہے جی او بالکل صاف ہے، تے باہر نکلن کو نہیں ہونا، کیونکہ دھپ جیہڑی ہے جی او کافی تیز ہے۔ دھپ آلی سائیڈ تے میں نا منہ وی نہیں سیدھا ہونا کہ بندہ ادھر منہ کری نا تے سورجا کی تکی کنے۔ جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں۔ تے نال ہی پار ویکھو تساں ساڑی لال حویلی، لال حویلی وچ وی اج کوئی بندہ آیا اس نی دیکھ بھال واسطے۔ ظاہر ہے حویلیاں نی دیکھ بھال ہونی رہے، تئیں حویلیاں رہنیاں، نہیں تاں او حویلیاں کو نہیں رہنیاں، او کچھ ہور ہی بنی جانیاں۔ تے باقی میں نا موسم اج اتنا سوہنا نا، اتنا سوہنا نا، چھاواں کھلنے دل کرنا۔ تے باقی چڑیاں شڑیاں وی بولی رہیاں، اے وی اللہ نی تسبیح کری رہیاں جی۔ فائنلی اس ویلے میں پہنچی آیا جی رائے پور بازار۔ اے ماشاءاللہ تساں تکی نا جی رائے پور بازار نا ویو۔ اس ویلے عوام تساں کی اتھا جیہڑی نظر آئی رہی ہوسی جی، او تھوڑی نظر آئی رہی ہوسی اور اکی دکی نظر آئی رہی ہوسی ہے، کیونکہ اج اتھا ہوئی رہی ہے جی جشن۔ او جا جشن ہوئی رہیا، جس اتھا جاساں تاں پھر تساں کی پتہ لگسی کہ جشن ہوئی کس نال رہیا۔ تے اس وجہ سے تساں تکنے ہوسو اتھا جیہڑیاں ہیں جی دکاناں آلموسٹ ساریاں ہی بند ہیاں، اکی دکی اتھا دکان اساں کی کھلی ہوئی نظر اچھنی، کیونکہ عوام جیہڑی ہے جی او ساری اس جشن ہی گئی ہے، اسی کی انجوائے کرنے واسطے۔ تے باقی جیہڑی اتھا عوام اساں کی نظر آئی رہیاں، اے شاپنگ کرنے آلی عوام ہے۔ انہاں کی اتھوں چیزاں گھننیاں سن تاں او چیزاں اتھوں گھنی رہے تے مڑی تے اس جشن اپر جلی رہے۔ تے انہاں کی جیہڑیاں مالی دکاناں نظر آئیاں، او بند ہی نظر آئیاں۔ دکان بند ہے، اس وجہ سے انہاں گھندا کچھ بھی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر گئے سو؟ اوپر بیکری وچ چیزاں گھننے واسطے۔ کون لبھیاں؟ کوئی نہیں۔ کیاں؟ آنے کوئی نہیں آئی حالے۔ آئیاں ہی کونی۔ اس تو بازار بند ہونا سی، چنگا سی نا پھر ملو۔ تو واپس گھر جائی رہے ہو؟ چلو ٹھیک ہے جی، تو باقی اساں کی دکان بازار اساں کی کھلا ہوا نظر اچھنا جی۔ اتھا ہے جی ہوٹل، ہوٹل تساں کی پتہ ہی ہے، رش اکثر زیادہ ہی ہونا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تو اتھا پاپے چاہ شاہ پی رہے جی، ماشاءاللہ۔ میں نا عوام جیہڑی ہے جی اتھا بزی ہے۔ السلام علیکم۔ اندر بیٹھے ہو، باہر بیو، عوام بھی پتہ لگا ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اندر ہی آئی جانے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پریشان کیوں ہو؟ کوئی پریشانی نہیں جناب، پریشان کیوں ہو سا؟ اج بازار بند ہے، تاں پریشان بیٹھے ہوئے ہو۔ بازار ٹھیک ہے، سویرے میں شکر ہے اللہ نے۔ چاہ بکی گئی، دودھ بکی گیا سارا؟ بکی گیا سارا۔ لگی گیا؟ پھر بھی کھولی بھی نہیں؟ ہن قہوہ دینے ہو گئے؟ ہن بس اے صفائی شفائی کرساں۔ اچھا، صفائی کرسو، ماشاءاللہ۔ باقی آپ پاپے بھی بیٹھے ہو جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ اللہ شکر۔ کیا ناں ہے؟ بابر پرویز نام ہے۔ اس جگہ سوں؟ یا خاص دکان ہے۔ ٹھیک ہے یار، میں گرمیاں سیزن بھی آئی گیا تو پاپا اور اج قہوہ دے رہے۔ جی؟ آنے دودھ دے۔ نہ، دودھ ہن ختم ہویا نا۔ اچھا، میں سمجھا اس ویلے ختم۔ دودھ بند کر کے اللہ نے والا۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ پھر انشاءاللہ کوئی اگا پسی ہے۔ اے دہی بنائی رہے۔ اے دہی بنائی رہے۔ سب بن نہیں لایا۔ میلے نو گئے؟ کیاں؟ اتھے ہی کم ہوئی جانا۔ تاں خالی دیہاڑی بٹول کھلنا، راتی نہیں کھلنا؟ نہ، راتی کھول ہی نہ، 8 بجے نہیں آئے، دھڑے جڑا بند کرنے۔ یہ دیہاڑی کھولنا، کنکاں نے دیہاڑے۔ اوہ دھڑے کم ہی کونی راتی ہونا۔ کم کونی ہونا؟ نہ، راتی یہ دھڑے کون کم۔ مزدور وغیرہ اچھنے ہوسن نا؟ کونی سن۔ روٹی کونی ہونی؟ روٹی پرلے ہوٹل۔ اچھا، صرف چاہ؟ صرف۔ عوام نی خدمت کری رہے چاہ نال، تے دودھ نال، ماشاءاللہ۔ باقی آپ پھر گپ شپ ہوئی ہے جی۔ انہیں ہوٹل جیسا کھولنا جو، او صرف دیہاڑی کھولنا، راتی سارا ہوٹل بند ہونا۔ اساں جلنے ہیں جی کیا بازاراں نی طرف۔ اس چوکا وچ اساں کی تھوڑا کوئی بازار کھلا ہوا نظر اچھنا ہے جی۔ اتھا دکاناں جیہڑیاں ہیں جی، او باربراں نیاں تے پاپا ہوری بھی آئے، ماشاءاللہ دکان کھولن گے جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ کتاباں گھنن گے ہو کیا؟ سکول تو ہن بند ہوئی گئے، سب کتاباں ہن گھنن گے ہو؟ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ او باہر دینا کونی، تو اندر کیا دیسی ہے؟ السلام علیکم۔ تساں انٹرویو کریں گے، تساں تو بولو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ یہ جناب حیدر صاحب ہیں۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت اچھی ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ۔ شکر اللہ، اپنی سناؤ۔ بہترین۔ میں گیا باہروں تاں پتہ لگنا سی، کتاباں نی دکان ہے، تاں اندر پتہ لگنا سی ورائٹیاں زیادہ ہی ہیں۔ یہ سارا سسٹم ہے نا کہ ویڈیو ماری کے لوگ پیچھے ہر چیز لبھی سکنی اتھوں۔ پر میں یہ سمجھا سی تو کتاباں لبھی سن، اندر آیا تو پتہ چلنا پیا کہ بجلی نا سامان سارا پیا ہوا ہے۔ کتاباں لبھی، بجلی نا سامان لبھی، سارا۔ ٹھیک ہے یار۔ جی ہاں۔ تو کتنی پرانی دکان ہے؟ اسی جے ریپر بازار بنتا سی نا، اتھے چھوٹی جی دکان سی، الحمدللہ ہن بہوں بڑی ہوئی ہے۔ کتنے کچھ سن سال ہوئی گئے؟ کہ سن، ہن اساں تے نہیں پتہ ریپر بازار کدوں بنتا سی۔ 50 سال ہوئی گئے اس طرح کتنا۔ ساڑے دادے ہوراں رکھی سی، ابو رکھی سی، کس رکھی سی؟ دادے ہوراں نے زمانے نی ہے، ماشاءاللہ۔ تساں تکو جتھوں ساریاں تساں کی چیزاں لبھی سکنیاں جی، بجلی آلیاں، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اس تو اگر اگے چلے جاؤ جی، میں اتھوں تساں کی ٹیوباں نا سامان ہی ملی سکنا ہے جی، پینچراں، ماشاءاللہ۔ اساں اس دکانے کیا ناں دیاں؟ ہاں ہاں، اگر اس دکانے کا ناں دینا پے جائے تو کیا ناں دیاں؟ اے جناب مشہور ویسے حاجی مندلائی صاحب نی دکان ریپر وچ ہے۔ جی۔ اگر تساں ناں گھنسو نا تے اس بندے کا آپوں پتہ لگی جاسی اس دکان ہے بندہ۔ ہاں، او خود بخود اتھا آئی جاسی۔ کوئی کوئی بچہ ہی اٹھسی اس جگہ پر۔ کیونکہ باہروں میں تکیا، میں تو ویسے اتھا آیا کونی ہاں، کیونکہ باہروں جو میں تکیا فرنٹ وچ چیزاں لگیاں سو، کوئی کاپیاں شاپیاں لگیاں سو، میں کوئی کاپیاں نی دکان ہے، تو پاپے ہوراں میں کوئی کتاباں گھننے سی لے آیا کیا جی۔ اندر آیا تو اندروں دکان میں کوئی پنج چھ دکاناں ہی اندر ہی۔ جی ہاں۔ ایک سو ایک اتھا ورائٹی موجود ہے، یہ سارا جڑا ہے جی تساں کی باتھاں نا سامان نظر ایسی ہے۔ گرمی آئس کریم بھی لایا کرساں، آئس کریماں نی مشین اصل۔ گرمیاں تو نہ آئیاں ہونا جی۔ بس سٹارٹنگ کرساں نا، ہن بارشاں نا موسم ہونے، کوئی پتہ ٹھنڈا ہوئی جانا موسم، موسم تبدیل ہونے پے۔ عوام اتھا اچھنی ہے، کوئی چیزاں وغیرہ گھننی ہے۔ شکر ہے رب نال لگ۔ اچھا، آئس کریماں نی مشیناں پچھے آئیاں ہونا جی، آلریڈی آئیاں ہوئیاں، ماشاءاللہ۔ پیک ہوئیاں ہون، بس انہاں خالی اوپننگ ہونی ہے۔ ٹھیک ہوئی گیا جی، میں گڈ ہوئی گیا، دو مشیناں اتھا آئیاں تو باقی فریزر وغیرہ بھی نہ رکھیا۔ میں صحیح ماحول ہوئی گیا۔ پار چوکا جی ساں تکو اتھا اساں کی نظر اچھی ہے جی فروٹ نی دکان۔ السلام علیکم۔ پھر نہ نہیں بالکل۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سر، ٹھیک ہو؟ کیا ناں ہے؟ ڈیوٹی پر جاؤ، ڈیوٹیاں لائی ہے پیپراں نی۔ کتھا؟ ویڈیو بنانے میں۔ او ڈیوٹیاں ہوئی گیا نا۔ ڈیوٹیاں ہوئی گیا نا سر جی، ہن اساں ویلے بندے۔ ہن ڈیوٹی ہے۔ کیا ناں ہے ہمارے پاپے نا؟ احسان رضوان خان۔ ناں ہمارے سی، کیا ہے ہونے، زباناں بڑی نہیں چلنا، اتنا خطرناک سا ناں آ۔ تو عوام کیا کیا دے رہے ہو، کھیرے؟ کھیرے دے رہے ہیں۔ ماشاءاللہ، تو فروٹ ساتھ تکو جی، میں تازہ تازہ لایا نے۔ اج آیا سی، کل آیا سی؟ یہ اج آیا سی، بس وہ ختم ہونے والا۔ تو روز آنے ہو یا کوئی ہفتے بعد آنے ہو؟ روز آنے ہو۔ پکی گل ہے؟ کتھا رہنے ہو تساں؟ ادھر ریپر نے مقامی ہیں۔ ٹھیک ہے، یا تو کونی اج گئے ہو میلے پر؟ میلے پر جائی کیا کرساں سا جی؟ میلہ؟ سو تو فروٹ لاؤ، کوئی فروٹ کی دکان صحیح تھا، کوئی نظر آئی سی؟ لاؤ، بیڑا پر چڑھن دا کم آیا ہوا۔ نہ، نہ، نہیں چڑھنا ہے۔ نہ جی، نہ، ہوئی نہیں سکنا۔ داند اچھا آیا، اس نے کیا کیلا رکھی ہویا۔ کیلا رکھی چھوڑیا۔ امرود رکھی ہویا، سیب رکھی ہویا۔ اے پوری دیہاڑ پھر وہ کیلا امرود ہی کرنے سو دے۔ ذرا دعاواں دیسی نا، جنواری دعاواں دینا ہے نا۔ تاں تساں تکو دبئی تے لگے سی عوام، ماشاءاللہ۔ میں کیا ہی رونقاں ہیاں۔ دکان جیڑی سونی ہے نا، روڈا چ ہی ہے۔ یہ گل ہے، بالکل روڈا چ۔ کوئی کبھی ایسا واقعہ ہویا، کوئی موٹر سائیکل، کوئی گڈی نہ چیزاں چڑھی گئی ہوئے؟ بالکل چڑھی گیا، تکو نا جی تساں کی واقعہ دسنے آں۔ ہاں۔ اے موٹر سائیکل جیڑا نا وچ باڑی کرے جانے، پیر لتاں تروڑی گیا اپنی۔ اپنیاں؟ تے تساں نیاں؟ لتاں تروڑی گیا نا، والد نی تروڑی گیا، آپو بچی گیا بیچارہ۔ اچھا، ٹھیک ہوئی گیا۔ اے پاپے نے ایک کہانی سنائی ہے، اپنی خبر سنائی ہے۔ نہیں کہ یہ لگنا سی کہ روڈ جیڑی ہے نا، بالکل دکان جیڑی انہاں نی ہے جی روڈا نال ہے، تے پھر میں یہ لگنا سی کہ انہاں ٹرن کنو بریک نہ لگا تے پار ہوئی گیا۔ نہ بیا نہ کہ موٹر سائیکل لگا، بندے نا اندر بڑی گیا سی۔ تے میں نا سا پیچھے دروازہ ایک بنوائی رہا تاکہ بندہ اتھوں ہی نکلی جایا کرے باہر۔ اے چوک ہے، ادھروں روڈ جیڑی جانی نا جی، نیچے بھی جانی ہے، ادھر ڈڈیال والی سائیڈ جانی ہے، ادھر اوپر گرائیں اور ادھر جو جانی نا جی، او سملوٹھے والی سائیڈ اور کھیری والی سائیڈ جانی ہے، تے اتھوں ہی اگے گراں شروع ہوئی جانا تے بازار ختم ہوئی جانا۔ اور اس ویلے میں پہنچی ہاں جی رائے پور گرائیں وچ۔ رائے پور گرائیں نا ویو بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اے تساں نظر اچھنی ہے جی دربار، دربار نال ہی اساں تکو ہے ماشاءاللہ چھوٹی سی تے پیاری سی خوبصورت سی مسجد تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ تے باقی اساں تکو اے جا ایریا ہے جی، سارا ہی منگلا ڈیم نا ایریا ہے۔ اتھے پچھلے دیہاڑے عوام نیاں لگیاں ہوسن جی دوڑاں، تے ہر کوئی بندہ پوڑی رہیا سی کنکاں۔ تے اس ویلے او بڑی کوشش کری رہے سن، بڑی دوڑی رہے سن کہ کنکاں اساں پوڑی کناں، پوڑی کناں۔ تے فائنلی انہاں کنکاں شنکاں پوڑی کنیاں۔ اس خوشی وچ اتھا رکھیا گیا جی جشن۔ اور اے دا ہے او جگہ جتھا لگا جی جشن۔ اتھا تساں تکنے ہوسو ہر طرف تساں کی گڈی ہی گڈی اور موٹر سائیکل ہی موٹر سائیکل نظر آئی رہیا ہوسی ہے۔ اس جشن کی تکنے واسطے جیڑی عوام آئی نا جی، او بڑے بڑے دوروں آئی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے۔ آج بڑے ساتھ کتھے ہے؟ چھٹی بڑے۔ ماشاءاللہ، استاد ہوراں آندی ہے جی مشین، اپنی آئس کریماں والی عوام کی دے رہا ہے، آئس کریماں تے عوام کھائی رہی ہے، آئس کریماں۔ عوام جیہڑی آئس کریماں کھائی رہی ہے، جو کلے کلے کھائی رہی ہے۔ کوئی سواد آیا کوئی؟ سواد آیا کوئی؟ دل ٹھڈا ہویا؟ واہ جی واہ۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ موٹر سائیکل آپ کے نہیں کیا ہو؟ اے کھانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر ہے؟ ٹھیک ہے۔ واہ جی واہ۔ السلام علیکم۔ کنک ختم ہو گیا ہے؟ ہاں، میلہ ختم ہو گیا۔ میلہ بھی ختم ہو گیا اور کنک؟ ہاں۔ کنک بھی ختم ہو گیا ہے؟ نیچے سے پانی آ رہا ہے۔ پانی اور آ رہا ہے اور آپ یہ کھا رہا ہے، سویٹ کھا رہا ہے۔ نہیں، نہیں۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، خان صاحب تکو جی موٹر سائیکل پر۔ ایک آخنا میں چلاساں، دوا آخنا میں چلاساں۔ آپس انہاں نی ہوئی رہی ہے لڑائی۔ دوئے نہ پیو، چابی میکی دیو، میں جلیا گھر۔ اتھے ہی میلے گئے ساں تکو جی، ساڑے چاچا ہور ہن کلوزنگ کرنے پے۔ انہاں نی تیاریاں جیہڑیاں ہیں جی، ہن گھراں نی طرف ہے، تے عوام کی بقایا شقایا دے رہے۔ اتھا چاچا ہوراں جی دکان لائی ہوئی جی، او چاٹاں نی لائی ہے، ماشاءاللہ۔ السلام علیکم چاچا۔ کیا حال ہے جی؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو۔ بزی لگنے ہو اج؟ بس جی، کمے کی ذرا ادھر۔ کیا نام ہے ماڑے چاچے نا؟ شہر نام۔ کیا جا سوں؟ کلر سیداں۔ کلر سیداں سوں۔ ماشاءاللہ، اج تاں دو دیہاڑی اتھا ایسے نا، اتھوں اتھا لائے۔ دو دن لائے۔ تے باقی ہن کل کتھا ہے؟ چوک صاحباں۔ چوک صاحباں۔ اچھا، اتھا بھی میلہ آیا۔ مین کہ ہن تساں کشمیر ہی چ ہو۔ ہاں، ہن کہندے نے کشمیر ہی آں پکے۔ کنکاں شنکاں نی سناؤ ہے؟ کنک گاہی چھوڑی۔ گاہی تے آئے ہو ہے؟ گاہی ہے۔ ٹھیک ہے، تے اے پاپا نال ہی آندے نے ادھروں یا اتھے ہی پوڑے نے؟ اتھے نہیں ہے۔ اتھے نے؟ اتھے نہیں ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک سر۔ کیا نام ہے پاپے نا؟ سفیر۔ کیڑی جا سوں؟ امب کوٹیاں۔ اے کیڑی جا آ؟ گلپر۔ اچھا، گلپر سوں، ماشاءاللہ۔ تو اج سپیشل تھا دانداں نے کھاڑے پر آئے ہو؟ داند آندے نے یا ویسے ہی شوق ہے؟ ویسے شوق ہے۔ پھرنے ترنے؟ پھرنے ترنے۔ پیدل آئے ہو؟ پیدل۔ اوئے ہوئے۔ چاچا پیدل آئے؟ ہمت ہی نہیں جی انہاں نے۔ ٹکٹ کٹائی بھیجو آنے تے۔ جہازا پر اچھا نا۔ 300 پار پیسہ۔ اج گڈی اپنی ہے نا، تے اج گڈی چ بیسو تے چوک صاحب پہنچی جاسو۔ ہاں۔ ادھا سفر کٹی جاسی ہے۔ ادھا سفر کٹی جاسی۔ ماشاءاللہ، پکوڑا کھاتا ہے۔ واہ جی واہ۔ نکا بھی اتھا آیا جی، پکوڑے شکوڑے کھائی رہیا، نال مالے پانی ڈھوئی رہیا، پانی عوام کی دئی رہیا۔ مروسیاں تے جلیبیاں تے پکوڑیاں نی شاپ۔ چاچا میں نال ہی ٹھپنے پے، آنے جلو گھر۔ سویلے نا میں اتھا آیا ہاں، تھکی گیا ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ عبدالرحمان۔ کیڑی جا سوں؟ گجرات۔ گجرات سوں؟ بڑے پاپے دوروں دوروں اچھنے ہوئے ہے۔ اچھا یار، اپنی جگہ ہے نا، اتھے بیکری ہے ساڈی۔ کیڑی بیکری؟ بیکری تو ہن کوئی نہیں ہوئی، رہائشی بس ہن رکھی ہے اتھے۔ اچھا، رہائشی اتھے رکھی ہے نے۔ ٹھیک ہے، کیا ساتھ ساتھ کم کری رہے ہو جی میں۔ شہری مٹھائی ہے ڈڈیال۔ کیڑی؟ سادات سویٹ ڈڈیال۔ اچھا، سادات، ماشاءاللہ۔ اے کافی پرانی ہے میں۔ اے تو ادھر ہونے نا، بن چوکا سے بن۔ آڑے، آڑے۔ ہاں، ٹھیک ہے یار، ماشاءاللہ، اساں تے کوئی پاپے نے تھا جی دکان لائی نا جی، او جلیبیاں تے پکوڑیاں تے مروسیاں نی لائی ہے۔ انہاں نی جی شاپ ہے نا جی، او ڈڈیال ہے، سادات شاپ، اتھا کم کرنے تے اج اتھا آئے۔ چاچے سپیشل اتھا شاپ لائی ہے۔ ہاں۔ جشن واسطے۔ ڈڈیال۔ ڈڈیال وچ۔ جی، جی۔ ہن کلوزنگ ہوئی گئی ہے؟ کلوزنگ ہوئی گئی۔ جلے ہو گھر؟ جی ہاں۔ تو ہن مڑی تے آ رہا ہے؟ مڑی تے چکسواری۔ چکسواری؟ ہاں، صبح اتھے کھڑا ہے۔ اتھے کھڑا ہے؟ گول شتری نا۔ شتری نا؟ جی ہاں۔ اچھا جی۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ پھر اچھا کل اتھے؟ انشاءاللہ۔ انشاءاللہ جی۔ کل جیڑا پھر اساں جانا جی، اتھے ہی جانا ہے۔ چاچا جی نا ہویا، کل اتھے جان میلہ ہویا ہی نا۔ آکھیا یار، اساں اتھے جلنے آں۔ اے چار چار لاکھ موٹر سائیکل لگنے، سارے اتھے جلنے۔ چلو ٹھیک ہے، میں ہن پچھنا عوام کولوں کیاں کہ اے جیڑا کھاڑا ہے نا جی، کافی فیمس کھاڑا ہے۔ عوام اسی تکنے سا جیڑی اچھنی ہے جی، او بڑے بڑے دوروں اچھنی ہے، کیاں کہ اے جیڑا کھاڑا ہے جی، اے ڈفرنٹ کھاڑا ہے۔ چاچا ہور آخنے، اے جیڑی عوام ہے نا جی، اے وی ادھرے جلی نے، چکسواری آلی سائیڈ۔ ماشاءاللہ، اساں تکو سارا کچھ کلوز کرنے پے۔ واہ جی واہ۔ السلام علیکم چاچا۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ چاچا، میکی بہت سا ہن کوئی جلے ہو؟ چکسواری جلے ہو؟ ویسے ہے کہڑی جگہ نے ہو؟ کل بایا سی تساں، میں ذہن چ نہیں رہی ہے۔ کل خاص سمانی۔ ٹھیک ہے۔ پنڈ کڈیالا۔ ٹھیک ہے۔ کم چکسواری۔ اچھا جی، ماشاءاللہ۔ تو باقی کل کوئی میلہ کیسا ہے چکسواری؟ دانداں، چھتری دانداں تماشا۔ چھتری دانداں تماشا ہے جی۔ اگے پاپے نے بایا چاچے ہوراں، میں یقین نہیں کیتا کہ پچھلے دن تھا یہ میلہ ہویا سی ہے۔ نہیں، نہیں، تنگدیہہ ہے۔ اے کہڑی جگہ؟ تنگدیہہ، تنگدیہہ۔ اے کہڑی جگہ اچھنی ہے؟ اے تنگدیہہ جا چ مجید صاحب نے۔ کیاں کہ اساں اگے جیڑے گئے ساں، او تاں پنج پیراں گئے ساں۔ اے، او پنج پیر سی۔ اس نے کول کالی لانا یا دور لانا؟ ہاں، دور لانا، کھنا ہو لانا۔ کھنہ موڑ۔ کھنہ موڑ، کھنہ موڑ۔ اتھا او عوام کٹھی ہوئی ہے، جنہاں نیاں کنکاں پوڑن گیاں، جنہاں نیاں کنکاں جا رہی گیاں نا۔ او جا وی منگلا ڈیم نے ایریا وچ کنکاں پوڑی رہے۔ کل وی جیڑی ہے جی کنکاں نی ماشاءاللہ رڑائی جیڑی ہے جی او کری تے اے آئے۔ جیسا کہ پاپا گئے جی کنکاں پوڑی تے ٹرالی جی لدائی کری تے انہاں نی کنک جیڑی ہے سی ہن آلموسٹ ختم ہوئی گئی ہے۔ دانداں نی سپیڈ چیک کرو جی، داند نسو نس جائی رہیا۔ کنڈی کراس کری جاسن جی۔ لو جی، دھوڑا سکنا پکنے گئے نے۔ واہ جی۔ او حالی ٹہی پیا جی، نال ہی اس ڈنڈے سٹی رہے جی۔ واہ جی واہ۔ فائنلی تماشا مکی گیا جی، عوام نی ہن تیاریاں جیڑیاں ہیں جی، او گھراں نی طرف ہیاں، عوام ہن نسنی پئی ہے۔ کنکاں جیڑیاں رہ گیاں ہن، او کنکاں پوڑسن ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ٹائم ختم ہوئی گیا، عوام جیڑی ہے جی، گھراں نی طرف نسو نس جائی گیا گھراں نی طرف، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ تکی رہے ہو؟ تکی رہے ہیں۔ کتنے جوڑ تکے نے؟ تکے کوئی 10، 12 جوڑ۔ ہاں ہاں، اج کلیاں کلیاں آئے ہو؟ وہ دراصل نکے آنے سے تیار ہوئے ہیں، اساں جانا ہی جانا۔ ہاں ہاں۔ تے پھر میں انہیں پھیری آیا۔ اساں کل بھی آئے، اج بھی آئے، پر جوڑ اج کل ٹائم ختم ہوئی جانے۔ یہ دراصل ہر علاقے تماشے ہوئے ہیں۔ اس وجہ وہ اپنے اپنے علاقے تماشے کرانے لوگ۔ دورے بندے نہیں اچھنے۔ بندے نہیں اچھنے؟ دورے بندے نہیں اچھنے بندے۔ ٹھیک ہے، تے اس وجہ جلدی مکی گیا۔ ہن عوام نسنی پئی آ گھر آلی سائیڈ کہ ٹائم نال گھر پہنچا، کوئی کنک شنک جیڑی رہ گئی نا جو او کپاں۔ تے اس ایریے ساری کنک جیڑی ہے جو آلموسٹ ہی ختم ہوئی گئی ہے۔ عوام جیڑی کنکاں انہاں پوڑنیاں سن او پوڑی رہے۔ تے ہن آرام نے دیہاڑے، آٹے پیانے نے دیہاڑے۔ تے اساں کی اتھے بہت ہی پیارے پاپا ہور وی لبھے۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی شکر الحمدللہ، تس سناؤ، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ حسنین نام ہے جی، ٹکال۔ ٹکال کیڑی جگہ ہے؟ ٹکال چوہے۔ چوہے نال۔ کتنے ٹائم میں اتھا پہنچے ہو؟ 2 گھنٹے لگے۔ 2 گھنٹے نا سفر سا کری تے اتھا آئے ہو۔ تے کل بھی آئے سو یا اج ہی آئے ہو؟ نہیں، اج ہی آئے۔ اج ہی آئے ہو۔ تے کوئی دانداں کی پوزیشن وغیرہ آیا؟ جی، جی، پوزیشن ہے، دوا ٹائم۔ دوا ٹائم ایسا۔ تے ماشاءاللہ بہت مبارک ہو تساں کی دوا ٹائم چانے پر، تے باقی داند اگے کوئی مقابلے ہی دوڑسن؟ سارے داند اگے کوئی مقابلے ہی دوڑسن یا اتھا ہی ہے بس؟ انشاءاللہ دوڑسن، اللہ کی منظور ہے۔ کہڑے کہڑے علاقے چ؟ سارا دبائی گئے ہیں۔ انشاءاللہ سموٹ بھی دباساں 12 تاریخ، 8 تاریخ منڈوڑا ہے تماشا، اتھا بھی انشاءاللہ دباساں۔ یہ عوام کنکاں ٹوئی تے جائی رہی ہے جی گھراں نی طرف، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اساں نی خوشی وچ جشن بھی تھا ہویا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کیا نام ہے پاپے نا؟ جی؟ کیا نام ہے پاپے نا؟ عدنان۔ کیا جا سو؟ رائے پور۔ تے کدھر جلے ہو؟ جلے آں، رائے پور ہی لانی ہے۔ اپنی نے؟ نہ، نہ۔ بس اے اپنی چاچے نی۔ اچھا، چاچے نی آ۔ تے اتھا سا میلہ شیلہ لوایا، آنے کنکاں پوڑنے نی خوشی جس اتھا میلہ کرائی رہے۔ کیسی خوشی جی؟ کنکاں پوڑنے نی خوشی، ظاہر ساریاں کنکاں جیڑیاں ایسے منگلا ڈیم جیڑیاں اچھیاں تے اس نال اساں پوڑی گھندیاں۔ تے اس خوشی چ جشن اتھا ہویا ہے۔ یہ گل ہے۔ اور سناؤ؟ زبردست۔ ساری کنک پوڑی کندی رہی ہے یا رہنی ہے کوئی؟ نہ، نہ، ہلے بہوں رہنی ہے۔ اچھا، بہوں رہنی؟ ہلے بہوں رہنی ہے۔ رائے پور تے ماڑے خیال آلموسٹ فری ہویا، باقی اگے تھنپال نا ایریا رہ گیا۔ اجے بہوں ایریے پے ہوئے۔ اصل وچ جیڑا ڈیم چڑھی آیا نا، یہ کافی تباہی کری رہیا۔ جی۔ جی۔ تے کیا آخنے، کتنے ایک دیہاڑے لگی جاسن ہور؟ دیہاڑے اس ایریے کی لگی جاسی ہلے چار پانچ دیہاڑے لگنے چاہیے۔ تے کئی میں یہی تکیا صرف جا کنکاں پوڑی رہے، تے کنکاں ہی ڈھیریاں لائی رہے، پر گئی نہیں رہے۔ گھٹ ہوئی گیا نا، مشینری اگے پیچھے لگی گئی ہے، تے اس نی وجہ تو پھر ٹائم زیادہ لگنا پیا۔ تے اپروں بارشاں نا وی سیزن لگا سا پھر۔ موسم نی وجہ تو ہوئی۔ ٹھیک ہے یار، تو میں ماحول بنوایا اس واسطے۔ ٹھیک ہے، خدا حافظ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کنکاں پوڑی ہوندیاں نے؟ نسیاں تے نہیں نا زیادہ؟ نہ، نہ، زیادہ نسن تھوڑی زیادہ۔ سانے پورا فل ماحول تھا بنایا، مشیناں لگیاں ہوئیاں اتھے، تے ایک پاسے مشیناں کٹی رہیاں تے دوئے پاسے تساں پوڑی رہے۔ زیادہ تیزی نال نہیں پانی چڑھی رہیا؟ پانی بہت تیز ہے۔ سائیں سپیڈ زیادہ سی یا پانی نی سپیڈ زیادہ ہے؟ ساڑی سپیڈ زیادہ ہے۔ ساڑی سپیڈ زیادہ ہے، تو سب پوڑی کندیاں نے ظاہر ہے۔ تے جے سپیڈ تیز نہ ہونی سی تے پانی گیا سن۔ چلو ٹھیک ہے، جان دیو جی۔ السلام علیکم۔ نکی نال جلسو نہ جلے۔ کیاں؟ یا کہ ٹرالی ماڑی نہیں، ٹرالی انکل نہیں۔ میں پھر کس طرح جاساں؟ ٹرنے۔ دھوڑ وی آ نا، کھکل وی ہے۔ اے کنکاں شنکاں پوڑی تے آئے، پاپا، ہاں، میں نال سنگی نال جلنا، تساں رو اتھے ہی تے پیدل جاؤ۔ فائنلی ہن اساں ٹور جیڑا ہے جو او گھراں نی طرف ہے۔ شو جیڑا ہے سی نا جو او ہن مکی گیا، عوام ساں تکنے اس بکھرنی پئی ہے، اپنے گھراں شراں چ جانی پئی ہے، تے اے تے عوام جیڑی ہے جی اے وی گھراں چ جائی رہی ہے۔ پورا میلہ دسیا نے، صحیح دسیا۔ کھلو تاں دساں نا۔ اے دا جی سائیں کیا بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، ہور؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے پاپیا نا؟ ساڑا ناں جی سفیان، رکھنے آں تعلق رائے پور تو۔ تیرا ناں سفیان ہے؟ ماڑا ناں باقی دسنا جانے۔ کیا؟ ماڑا ناں تہذیب احمد۔ تے تساں نا جی؟ تیمور۔ کے جا سوں؟ رائے پور۔ تساں جی رائے پور، تے تساں وی رائے پور۔ جی، جی۔ تے ہن گھر جلے ہو یا پھرنے ترنے جلے ہو گئے؟ گھر جلے ہاں جی، ویڈیو بنائی ہے اتھے اساں وی۔ ٹھیک ہے۔ ولاگنگ کیتی ہے۔ کیا کیتی نے؟ ولاگنگ اتھے۔ اچھا، ولاگنگ کیتی نے۔ میں سمجھا دی ویڈیو بنائی نے تے پیسے پوڑے نے۔ نہ، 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 پیسے والا چکر کونی جی اچ۔ پوری ہوئی گئی ویڈیو کونی؟ ویڈیو مکمل ہوئی گئی ہے جی۔ تے بکھ بکھ بنائی یا ملی تے بنائی نے؟ چینل ہے جناب ساڑا۔ ہاں ہاں۔ جی ہاں۔ ادھا اے چلانے، ادھا تساں چلانے، ادھا او چلانے۔ نہ، نہ، سٹل میں ہی چلائی رہیا۔ اے اونر۔ آنے ترے چلانے آندا۔ اے ترے نال آئے نا جی۔ اچھا، میں سمجھا کوئی حساب ہے، 30% چلانے، 30% او چلانے، 30 او۔ حصے والا کم کونی اتھا۔ اتھا اکے کماسی تے اکے ہی کھاسی۔ اکے کماسی تے اکے کھاسی۔ ہاں۔ تے باقی اے چمچے نال دو۔ باقی چمچے کونی جی۔ گھر جلے ہوئے؟ جی، گھر جلے۔ تے شغل میلہ کیسا رہیا؟ ماشاءاللہ زبردست سی، ہر سالو سال ہونا وا، کافی عوام آئی سی۔ کل تے اتنی کونی خیر سی، اج زیادہ لگی ہے۔ اج زیادہ سی؟ جی ہاں۔ اج آنے کوئی گھنٹے نے اندر تماشا ہی مکی گیا۔ نہ جی، دوروں بندے کون آئے جڑے، لیکن اتھا جڑے بیسیکلی بندے رہنے نا، نکے داند زیادہ تر رکھے چھوٹے۔ ٹھیک ہے۔ تے اتھا نیاں اپنی عوام بہت سی۔ اے سسٹم سی۔ سائیں تو پیدل اچھنا چاہیے سی، باقی اساں تو کوئی گڈیاں عوام جان گے، تے پاپا پیدل جانے پے، تو تساں موٹر سائیکل پر آئے ہو۔ اساں جناب اگے جانا منگلا ڈیم والی سائیڈ نیچے۔ منگلا ڈیم ادھر تے نہیں؟ نہ، نہ، ادھر اوپر۔ اچھا، ادھر ہے، کنڈی دی سائیڈ ہے۔ جی، جی۔ سو اگے جائی رہے ہو۔ ہاں، اساں پرانا گراں سی نا جی کلوڑی، اساں ادھر جلیا سائیڈ کرساں، پھر واپس شام۔ اجے بھی رجے نا ادھروں آئے دا؟ نہ، نہ جی، رجساں کیسے، اپنے گراں تو کوئی رجنا۔ تے کنکاں نی بہو ہے؟ جی؟ کنکاں نی بہو؟ کنکاں جناب، کنک ادھی تے گئی کٹن، تے زیادہ تر پانی ڈبی گئی ہے۔ تے کچھ لوگ افراتفری نال لگے ہوئے کٹنے پہ اس وقت۔ جس طرح بیا نا ادھی گئی ہے، تو میں سمجھا ادھی گئی ہے پانیاں وچ۔ ادھی بالکل پانیاں چ گئی ہے جی۔ انہاں کٹی گھندی ہے ادھی۔ مثلاً ادھی کٹن گئی تے ادھی زیادہ پانیاں لگی گئی۔ تو او کیاں نہیں سب پوڑی ہے؟ جی؟ جیڑھی پانیاں ہی گیٹھی ہے، او کیاں نہیں کٹی اساں؟ او جناب کونی پکڑائی جی، جلا اگے کھڑا ہتھ پانی لگا تے جناب ہتھ پچھے چکی گیا۔ سونے ہتھ کمزور سن، سنبھالے سن، پچھا نہیں کیتا، اس طرح جانے نوڑے، کنک چکنے اس۔ آئیاں نے، اتنے تے بڑے دانے لگنے، چک مارنے اتھے، پوری سب مچھی پوڑنے رہے، کنک نہیں پوڑی۔ سب کنک نہیں پوڑی۔ اے تساں نہ سیکھو نا کسا کنک پوڑیاں۔ اے جناب پٹھان نا، انہاں نی بولی نہ اساں سیکھی سکنے، نہ انہاں نے کم۔ اے تو راتی وی اتھا لگے رہے۔ اے اساں 10 سال پچھے، 20 سال اگے قوم۔ اے سسٹم ہے۔ تے تساں آنے ہو کہ ادھی کنک ساڑی گئی ہے۔ گھروں ترپڑ نہیں پے؟ عوام نہیں بانے ہیں جی۔ نہ گھروں ترپڑ نہیں پے؟ گھروں کون جی، آپ ہی بنے ہاں۔ نہ ویڈیو بناؤ نا، جسے کنک ڈبنی پئی سی۔ بنائی ہے جناب، ہن چینل تکسو نا، ڈڈیال قوم ٹی وی چینل نا تکی گنے اتھے۔ نہیں کہ اے لانا انہاں پاپے نا کنک آپو ڈبائی ہے تاکہ ماڑی جیڑھی ویڈیو بنے۔ تے لوکاں کی میں دساں کنک ماڑی کسا ڈبنی ہے۔ پر کیا کرنا، سارے ملکا گٹھیوں بارشاں ہوئیاں، تے سیلابی ریلا آیا جس دکھ پر تساں بڑی بڑا ہے اساں کی۔ کہ تساں ستے رہے ہو تو عوام باقی ساری جاگنی رہی ہے۔ اور راتی بھی جانے رہے، دیہاڑی بھی جانے رہے، چیک کرنے واسطے۔ جاگنے نے، لیکن پانی جناب بہت تباہی ماری ہے، اساں سین ہی نہیں دیتا اسے۔ چلو اللہ بہتر کرسی، باقی ہن کنک شنک مکی گئی ہے۔ کنک مکی گیا جی۔ تے دانیاں ریٹ کیا کڈیا نے؟ نظر مارنے چلے ہیں۔ دانیاں ریٹ کیا کڈیا نے؟ دانیاں ریٹ پاکستان دانے کوئی آنے 2900 دئی رہیا، کوئی آنے 3300، لیکن فی الحال یہ خریدنے پہ سستا، جلا کیا جاسے نے 3-4 مہینے بعد، یہ کنک اساں جڑی مہنگی لبسی جی۔ تے تساں دینی ہے کہ نہیں ہے؟ اساں جناب فی الحال تے دینے والی ہے۔ پھر اس کا مطلب تساں 3-4 مہینے بعد دیسو، ہن نہ دینے؟ ہن نہ دینے جی، ساڑے نال زیادتی کرنے نا جی، تاں پر ہن سستا گھنسن۔ تے جلے آٹا اساں خریدنے جاساں 6-6، 7-7 ہزار روپیہ من ہوسی۔ ہن تساں آپوں دسو نا جی، کیا کیتا جائے؟ اے پاپا جیڑا جی ہن نہیں دینا نے، اے 4 مہینے بعد دیسی، جس تھوڑی کنک مہنگی بکسی ہے۔ جناب حکومت نال کم کرساں، جسے اساں جناب کتنے عرصے سوں دال لائی رکھیا نے، اساں وی ہن جناب اسا کم شروع کرساں، تے پھر تیں عوام جیڑی ہے نا، پیسہ انہاں برابر پجسی۔ ویسے میں نا، اے پاپا کچھ نہ کچھ کرسی ہے جی۔ تساں پیو موٹر سائیکل، ظلم کرو موٹر سائیکل نال۔ کلا موٹر سائیکل دا ترے پر پیو اس نے۔ جی، اے اسپیشل آنے، ہاں۔ انہاں پاپے ہوراں ڈنڈا چایا، پہلے تاں بچی جایا، انہاں ہویا کم ہویا ہویا ہور کوئی۔ جناب نہ رکھیا ہے، دانداں شانداں ہی بتھیرے جڑا ڈکنے نا، ادھر اچھن نہیں دینے۔ اس ویلے تساں یہ ہو گیا، داند کونی اساں نظر اچھنے، تے بچی جاؤ پاپے ہوراں۔ اج تساں ویڈیو تکی ہوسی ہے جی، اج جیڑی ویڈیو ایسی ہے جی، او سی ہے تماشے نی۔ تماشا تساں تک ہونا آلموسٹ مکی گیا، اکی دکی تھا عوام بڑی گیا، اے عوام بڑی گئی جنہاں نے داند اپوزیشن وچ آئے، انہاں نے داند اتھا کھلتے، انہاں کے گڈیاں چ باڑی ہے، تے باقی عوام جیڑی اتھا نظر آئی نہیں تساں کی، او دکاناں آلی نظر آئی رہی سی، او دکاناں وی اپنیاں ہن سمیٹنے پے۔ تے گھر جاسن نہیں تے اتھے ہی رہسن۔ تے باقی اگر اج نی ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔